السلام علیکم ویور، کیا حال چال ہیں؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کریسوں دوست احباب سب ٹھیک ٹھاک، تندرست، فٹ فاٹ ہوسن۔ ویور، اڄ دا ماشاءاللہ بڑا پیارا ولاگ ہے اور ہے بیڈ نیوز نال۔ جڑے رہو ساݙے چینل نال، تہاکوں پیاری پیاری مزیدار سرائیکی کلچر دی خوبصورتی دے ولاگ ݙکھیندے رہسوں۔ سلیم کھوکھے والا ویور، پاک ولیج لائیو۔ اڄ دی سٹوری ویور کجھ اس طرح دی ہے۔ رات حادثہ تھیا ہک ٹرین دا ساݙے نال، گاؤں دے نال کر کے۔ ٹرین، سواری ٹرین ہے، پٹڑی توں تلے کلٹی تھی ڳئی۔ کلٹی تاں نہیں تھئی، سوری، تلے یعنی کہ گپ ڳئی ہے زمین دے وچ ونڄ کے۔ تے اوندی ویڈیو تہاکوں ݙکھیندے ہیں، جڑے رہو ساݙے چینل نال۔ جیڑھے دوست احباب ساݙے کول نویں ہن، او ساݙے چینل کوں سبسکرائب کرن، فالو کرن، شیئر کرن۔ اڄ دا پیارا ولاگ کرینے شروع، جڑے رہو ساݙے چینل نال۔ تہاکوں میں ٹرین دی پہلے ویڈیو ݙکھائی، ٹرین سلو سلو، بالکل سلو سلو، سلو موشن which ویندیاں پئین، کیونکہ اڳاں حادثہ تھیا اسے ڳالھوں بالکل سلو ٹریناں چلدیاں پئین۔ لیکن اللہ دی مہربانی تھئی، جانی حادثہ کوئی نہیں تھیا، صرف ٹرین گپ ڳئی، تلے لہہ ڳئی پٹڑیاں توں، کیونکہ ایندیاں پٹڑیاں بالکل چھوٹیاں چھوٹیاں ہوندیاں، اسے وجہ توں پٹڑی توں تلے لہہ چکی ہے ٹرین۔ تساں جڑے رہو ساݙے چینل نال، تہاکوں پیارے پیارے مزیدار ولاگ ݙیندے رہسوں۔ لیکن تہہ دل شکر گزار ہیں تہاݙے، اڄ تہاکوں جمعہ مبارک تھی ڳیا، اڄ ماشاءاللہ جمعے دا ݙینہہ، تہاکوں جمعہ مبارک تھی ڳیا۔ لیکن ساݙی ویڈیو واچ کیتی کرو، بہت تہہ دل شکر گزار ہوں تہاݙے، سبسکرائب کر چھوڑا کرو، ساݙی ویڈیو شیئر کیتی کرو۔ اڄ دا ولاگ تساں ساݙا شیئر کرݨے دوست احباباں نال، ساکوں ݙسݨا ہے کیا سٹوری ہے، کیا اڄ دی سٹوری نہیں۔ اور ݙیکھو ولاگ تہاکوں پسند آسی۔ ویور، اے ہے او جگہ، رات ٹرین ڈھٹھی ہئی تے ول تک رات دا بہت زیادہ سختی ہے، ول لیکن اساں سویرے ونڄ کے ولاگ اتھاں بݨایا ہے۔ صبح صبح the time ہے، سورج ݙیہدے پئے وے ماشاءاللہ نکلا ہے، سب افسر کٹھے نے اتھاں، سب ݙیہدے پئے وے تے پٹڑیاں دی سیدھ تھیندی پئی ہے، پر انجن کھڑا جیڑھا ٹرین دا۔ ویڈیو کول لایا تے 50۔ اچھا ویور، اڄ دا ولاگ تہاکوں پسند آسی، سبسکرائب کرے، فالو کرے، شیئر کرے۔ میرا سلیم کھوکھے والے کوں اجازت ݙیو اڄ دے ولاگ نال، کل نواں ولاگ گھن کے آسوں۔ اللہ حافظ ویورز۔